سلطان۔ اڄ قصیدہ پڑھی ویندے ہاں، تمام وقت کائنی۔ اے پورا مہینہ ولادت ہے۔ میں سارے اے پورے مہینے دی پاکے دی آمد دی مبارکباد ݙیوݨا۔ ہک صلوات پڑھو۔ لیکن ہک منٹ، میری ریکویسٹ ہے، ایݙے اوݙے نہ ݙیکھو، میں پڑھساں چنڳا، تے پڑھساں ہی 5 منٹ، تے اتنا تکھا کر کے پڑھ ویساں، ٻنہیں بھراویں the time ہی نہ کھاؤ۔ ہک صلوات پڑھو، میں اپݨی نوکری شروع کر چھوڑاں۔ ایویں نہیں بابا، سارے بندے رل کے صلوات پڑھ چھوڑو۔ وفا دا پیکر، حیا دا منبع، صبر دا ایوب۔ میں تہاکوں سرکار وفا دا قصیدہ سݨاوݨا چاہندا۔ وفا دا پیکر، حیا دا منبع، صبر دا ایوب، زہد دا یحییٰ، ہیبت دا موسیٰ، جنگ صفین دا غازی، قلزم ام البنین، مسرور جناں، حیدر دا لخت جگر، 4 شعبان کوں تشریف۔ اے بابا مزاج، ہک قصیدہ پڑھ چھوڑاں۔ آؤ میرے بچے، آؤ میرے بچے۔ اے بابا اجازت، لیکن ہک مہربانی چا کرو، ٹائم تاں تھوڑا ہے، لیکن واللہ بخدا امام زمانہ دی ولادت ہے۔ بسم اللہ، مولا تہاݙی نیاز قبول فرماوے۔ روزانہ تساں مومنیں واسطے نماز پڑھ کے دعا منگو۔ تے انہیں تہاݙی میں خوشامد نہ کرے نا، میرے واسطے رات دے سلام اگر ذاکر بݨے سا، زہرا دے ٻچڑے چھیویں پشت ہے، میں ذاکر بݨا۔ لفاظاً پڑھے دی دنیا تے بار ہوئے دی۔ ہݨ اے مزاج، قصیدہ شروع کر چھوڑاں، علم علی دی شان دا۔ بسم اللہ، میرا ٻچڑا رکھو۔ علماں والا، شہنشاہ علماں والا، باوفا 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 علماں والا۔ جے تئیں تساں نعرہ نہ مریسو، میں ایہو کجھ پڑھدا کھڑاں۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدر۔ باوفا علماں والا، شہنشاہ علماں والا، باوفا علماں والا، شہنشاہ علماں والا، باوفا علماں والا، شہنشاہ علماں والا، باوفا علماں والا، شہنشاہ علماں والا۔ اللہ دے شیر علی دے، اللہ دے شیر علی دے، ہر ادا علماں والا، واہ جی واہ علماں والا، جی واہ علماں والا۔ زیادہ ٹائم نہیں، بھراویں the time نہ کھا ونڄاں۔ مصرع جناب دی نذر کرݨا چاہنا۔ ہاں بابا، بسم اللہ۔ مشکل کشا دا ٻچڑا، مشکل ٹلیندا ہے۔ مشکل کشا دا ٻچڑا، مشکل ٹلیندا ہے۔ مشکل کشا دا ٻچڑا، مشکل ٹلیندا ہے۔ بابے دے وانگ سوہݨا لڳیاں نبھیندا ہے۔ بابے دے وانگ سوہݨا۔ والا، واہ جی واہ علماں والا۔ ہک قصیدے دا ہک مصرع، اے ہک پڑھے تے اونویں قصیدے دے ہوندے ترائے مصرعے، ݙو چھوڑ ݙتے۔ ہے اجازت بابا، ہک قصیدے دا ہک مصرع پڑھ گھناں تے اے میں انہاں لوکاں کوں دعوت ݙینداں، جیڑھا قصیدہ او پڑھ کے مر ڳئے، بس انہاں دے بعد کہیں نہیں پڑھیا۔ تے اساں جو انہاں دے پیر بڈھیندے رہ ڳئے تے انہاں دی جتی ہاں نال لا کے ٹردے ہاسے۔ خیرات تاں ملی ہے نا کوئی۔ اے بابا اجازت، جیڑھے قلندر دے مرید ٻیٹھے ہو تے ترائے ݙینہہ دے بعد تیاری کیتی ٻیٹھے ہو، کیتی ٻیٹھے ہو نے تیاری، اسٹال لڳے کھڑے، جیڑھے قلندر دے مرید ٻیٹھے، انہاں دی منت کرینداں، میں قلندر دی دھمال شروع پیا کرینداں۔ اگرچہ سخی شہباز تیکوں سݙی ٻیٹھے تے میݙے کٹھے رل کے دھمال ضرور کھیݙسیں۔ اے بابا اجازت، قصیدہ شروع کر چھوڑاں۔ ہاں ٻچڑا، بسم اللہ۔ قمبر ہونا، ذوالقرنین، سکندر ہونا، ابوذر ہونا، قمبر ہونا، ذوالقرنین، سکندر ہونا، ابوذر ہونا، قمبر ہونا، ذوالقرنین، سکندر ہونا، ہونا، قمبر ہونا، ذوالقرنین، سکندر ہونا، ابوذر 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 ہونا، قمبر ہونا، ذوالقرنین، سکندر ہونا، ابوذر۔ قمبر ہونا، ذوالقرنین، سکندر ہونا۔ خیرات علی کے در سے ملے، ہائے میں شہباز قلندر ہوں، ابوذر ہونا، قمبر ہوں۔ جناب قلندر کول ملنگ آ ڳئے، سردار، اے مرتبہ کتھوں ملئی، اے مقام کتھوں ملئی؟ جیویں قلندر نے جھوم کے جواب ݙتا ہے، میں جھوم کے قصیدے دا مصرع پڑھی ونڄاں، ٻچڑا۔ قدموں میں ہے لاکھوں فخر میرے، قدموں میں ہے لاکھوں فخر، ہے تاج قلندری میرے سر، ہے تاج قلندری میرے سر۔ میں خادم 12 14 کا، میرے نام کا ہے گھر گھر، میں خادم 12 14 کا، میرے نام کا ڈنکا ہے گھر گھر، میں خادم 12 14 کا، میرے نام کا ڈنکا ہے گھر گھر، میں خادم 12 14 کا، میرے نام کا ڈنکا ہے گھر گھر، میں خادم 12 14 کا، میرے نام کا ڈنکا ہے گھر گھر، میں خادم 12 14 کا، میرے نام کا ڈنکا ہے گھر گھر، میں خادم 12 14 کا، میرے نام کا ڈنکا ہے گھر گھر، میں خادم 12 14 کا، میرے نام کا ڈنکا ہے گھر گھر، میں خادم 12 14 کا، میرے نام کا ڈنکا